مهرو صفا ايڏي وي آء پي چانهه ٺاهي آئي آهين، اصلي صفا تنهنجي پسند جي. Thank you. ها ننڍو فوٽو به وڌو اٿمانسي. P P P. Thank you Bano. سائڻ سائڻ چانهه نه پيجو. ڇو نه پيا چانهه؟ هي ڏائڻ ڪٿان اچي وئي؟ سدائين منهنجو ڪم ڊاهيندي آ شيطان. ڇڏيو مهرو هن غريب مڪريليء جي چوڻ تي چوندي ته چانهه ۾ مک ڪري پئي آ ۽ پوء وري سڄي چانهه پاڻ ڏوگهيندي. چانهه جو مزو ٿي خراب ڪرين. نه نه سائڻ اهڙي ڪا به ڳالهه چانهه ۾ مک ناهي، چانهه ۾ زهر پيل آ. بند ڪر پنهنجي اها بڪواس. اهي ڪريل حرڪتون توهان جهڙا غريب ڪندا آهن. اسان جهڙا امير ماڻهو اهڙيون حرڪتون ناهن ڪندا. سائڻ مون کي قسم آ نور ڀٽاري جو مان پنهنجي اکين سان ڏٺو آ ته چانهه ۾ زهر پيل آ. اهو به هن بانو ملايو آ. مان توکي جوتا هڻي گهر مان ڪڍي سگهان ٿي. هونء به مهروء مون کي اجازت ڏني آ. تو جهڙيون غريب خسيس عورتون هن گهر ۾ رهڻ جي لائق ئي ڪونهن. بانو، هن سان ڪرڻ ته ائين ئي گهرجي، پر ڇا ڪيون، نادر جي ڪري ماٺ ڪري ويٺا آهيون. ڇڏيو مهرو هن کي، توهان چانهه پيئو. هن چريء جي چوڻ تي نه لڳو. اجائي اسان جي چانهه جو مزو ٿي خراب ڪيو. منهنجي ڳالهه تي اعتبار ته ڪيو، مان ڪوڙ ڇو ڳالهائيندس؟ مان چوانء ٿي، ٽري وڃ منهنجي اکين جي آڏو. نڪري وڃ هتان، هل. اٿي اٿي، هجنئي ڪپڙا ته آڻي ڏي، پر تڪڙو ٿي، تڪڙو. ها ها، مان پنهنجا ڪپڙا ته وهنجڻ مهل ڌوئي ڇڏيندو آهيان، باقي سلطان جا ٻه ٽي وڳا آهن، چيائين ته اهي کڻي آڻي ڏي. ها ها، تون کڻي اچ، سلطان به مون کي پنهنجي ٻچن وانگر آهي، سلطان جا ٻه ٽي جورا جيڪي هجنئي کڻي اچ، ڌوئي ڏيندس انهن سان گڏ. تڪڙو اچ ادا تڪڙو اچ. ها اهي ٻه ٽي وڳا آهن ڌوئي ڏيندس ان جا به ٽي. ويهو ويهو. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.